آن چھوئی یوہائی مولود کار نہیں شوب بس یوہائی مولود صلی اللہ از الف آدم تا عیسیٰ مغفرت ساری نہیں یو ہے مولود صلی اللہ یا رسول وعد گو عید خدا محبوب بیہان محبوب دے بیت گئی عالم ارواز میں سورہ آل عمران چ واضح تو بارہا والے نن بلا انبیاء ارواح تھی یمنی مذکر واد یمنی یمنی ہوتی پیغام میثاق واد تو سو زو دنیا نبی بنائی کتاب دی مو ایک مو دی مو پت سوزن پن محمد رسول ثم جا فاتی وہ تو ہے فات ثم جا پھر آئے گا ونی سے پھر قران میں جو ترجمہ پھر یہ کہ وہ کمن برو کمن برو پھر ونی میں صحیح آئے گا پھر آئے گا خدا ان کو گزارے آئے گا یہ فرق چیز فرق چیز تم دبن تم دبن ربن من انبیاء روکن آئے استمنا مائی جس لوکھنی بلائی بھکیر بھکیر گناہگار کھوڑے دنوں کے والا زے وانہ دو کیا چھو کیا چھو خدا ان تم دوں دی مدو تم دو آئے گا اچھا وانہ آئے یہ نار دیتا وے گڑ خدا ہی اس نار اس دیون آیا ہے تم کیا وہ آئے تجوز بوزن ویل نبی یچ بوزن ویل آم تجوز مانن وول خدا یچ بوزن وول بوزن وول بندے خدا آم ٹھیک تا وچا میں واد گو حیات خدا محبوب کمتی گئی بینی یوہی مولاد صلی اللہ شام محدث بنا نبی اس دن آج دے رسول رحمت این دن تکیل شاہ ولی اللہ موجود علی سار چورا بری برو خدا کا یعنی من لو اللہ سار چورا بری برو محدث شاہ ولی اللہ یوئی لکھر میون باب جو میلاد منا من ہر ویل شاہ عبد الرحیم سر جب ایچنے سے میلاد منا من من کو دا کالج منا سار چورا بری برو بلکہ شاہ ولی اللہ موجود علی اللہ بن بہی میرے بینوز بھی اولوز بھی شابس بزاسن ایچ جائے رات یہ تھا نبی سو مائزہ پتہ اردش لالٹین ہے مشل چنگ ہے رات رات اچھ میلاد چ جائے پڑا سا ذکر میلاد رات اس کا کہتا سیتا نبی ماج ادا کال بروڈ کر میں واقعہ بیان ہاں بھائی جس گسن یار بس حرام پانچ سے گسن یہ کہ اوڑی نا دینے جون جائے جی نا ہوت نہیں جائے جی نا دینے دی من اتے تو تو نا دینے دی من میو تاریخ بے مینا ہوئی تاریخ اس پتہ اس ایجوک تاری نظام چلن اد گئی خالی نم نم تھری کنوشت پنس خدا کا خدا خدا کنوشت پنس پر تاریخ اس پڑھی ہر بس پڑھی اس میں کسی موجود حکومت چھ ٹھیکار پر ٹھیکار پر ہادوری کو زیاد یس ایم روٹ سسٹم شاہ ولی اللہ موجود بیان گن تے میلاد تے میلاد تے جا یہ تے نبی سبن جائے دل عرب کے لوک 450 بری برون کم کم مشائخ ہے کم کم اولیاء ہے کم کم محدث ہے دبن اے جائے اس رات رات سیون چنگ جڑا چڑا گا اس کرن اتے اس رات رات اس کرن ذکر میلاد محمد رسول اللہ
وما شل اجل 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 شام حدث بنا آسان بس بلا تتگوا یو حی چند دعوت قبول کرمی آگ باگی اج دوہمی آو یو حی مولا صلی اللہ أقول هو سيدنا محمد.